سومین روز قانایٚ جلیلٚ میأن عروسی بو و عیسی مارم اویه ایسه‌بو. عیسی و اونٚ شاگردأنم به عروسی دعوت بوبوسته‌بید. وختی کی شراب تمام بوسته، عیسی مار عیسای بوگفته: اشأن ده شراب نأریدی. عیسی اون بوگفته: بانو، مر چی به ا کارأن؟ می وخت هنوز فنرسه. اونٚ مار پیشخدمتأن بوگفته: هر چی شمره گه بوکونید. اویه شیشتأ خمره‌یٚ سنگی نهه‌بو کی برای رسمٚ تطهیرٚ یهودیأن بکار امویی و هر کدام ظرفیتٚ دو یا سه‌تأ پیمانه‌یی دأشتی. عیسی خدمتکارأن بوگفته: ا خمره‌یأن از آب پور کونید. پس اوشأن لبالب پور کودیدی. بعداً اوشأن بوگفته: الأن ایپچه از اون اوسنید و صاحبٚ مجلسٚ ره ببرید. اوشأنم هوطو بوکودیدی. صاحبٚ مجلس نأنستی کی اون از کویه بأوردیدی، ولی خدمتکارأنی کی اون اوسده‌بید دأنستیدی. او وخت آبی کی شراب بوبوسته‌بو بیچیشته داماد دوخوأده. و اون بوگفته: همه اول شرابٚ ناب اوریدی و پذیرایی کونیدی و وختی مهمانأن مست بیدی، بعداً شرابٚ ارزانتر اوریدی. اما تو شرابٚ ناب تا ا لحظه بدأشتی. اطویی عیسی خو اولی معجزه‌یٚ قانایٚ جلیلٚ میأن انجام بده و خو جلال نیشأن بده و اونٚ شاگردأن به اون ایمأن بأوردیدی. بعد از اون خو مار و خو برأرأن و شاگردأنٚ امرأ به کفرناحوم بوشو و چند روزیی در اویه بیسه‌ییدی. چونکی یهودیأنٚ عیدٚ پسخ نزدیک بو، عیسی به اورشلیم بوشو. معبدٚ صحنٚ میأنی بیده کی تعدادی به فروختنٚ گاو و گوسفند و کبوتر مشغولیدی و صرافأنم به کاسبی نیشته‌بید. پس از طناب شلاق چأکوده، اوشأنَ با همه‌یٚ گاوأن و گوسفندأن از معبد بیرون کوده و صرافأنٚ سکه‌یأنَ زیمینٚ رو فوکوده و اوشأنٚ میزأنَ وأگردأنه. و کبوترفروشأنَ بوگفته: اشأنَ از ای بیرون ببرید و می پئرٚ خانه‌یَ به محلٚ کاسبی تبدیل نوکونید. او وخت اونٚ شاگردأن به یاد بأوردیدی کی بینیویشته بوبوسته‌بو: غیرتی کی تی خانه وستی دأرم، مرَ سوزأنه. پس یهودیأن بخاطرٚ ا کارأن اونَ بوگفتیدی: چی معجزه‌یی امرَ نیشأن دیهی کی بدأنیم تو اجازه‌یٚ ا کارأنَ دأری؟ عیسی در جوابٚ اوشأن بوگفته: شومأن ا معبدَ خرابَ کونید، من سه روزه اونَ دوباره چأکونم. یهودیأن اونَ بوگفتیدی: ا معبدٚ ساختن 46 سال طول بکشه و الأن تو خوأیی سه روزه اونَ چأکونی؟ ولی معبدی کی عیسی از اون حرف زه‌یی، خودشٚ بدن بو. پس وختی کی از مرده‌یأن ویریشته، اونٚ شاگردأن ا گفته‌یَ به یاد بأوردیدی و به کیتابٚ مقدس و اونٚ حرفأن ایمأن بأوردیدی. وختی کی عیسی عیدٚ پسخٚ ره اورشلیمٚ میأن ایسه‌بو، خیلی‌یأن بخاطرٚ معجزاتی کی انجام بده‌بو، به اونٚ نام ایمأن بأوردیدی. اما عیسی به اوشأنٚ ایمأن اعتماد نأشتی، چونکی همه‌یَ شنأختی. و لازم نبو کسی درباره‌یٚ اینسان چیزی اونَ بگه، چونکی خودش دأنستی کی اینسانٚ دورونی چی نهه.